يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر وما أنزل الرحمن من شيء أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميعا لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشاء نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون
قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميعا لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد ضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانته فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكس في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا نعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي ينشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ختم خادگان شریف قادریہ غوثیہ محبوبیہ بانواں شروع ہوا چاہتا ہے تمام جملے 5 مرتبہ پڑھے جائیں گے ہر جملہ پہلی بار بتانے کے لیے پڑھا جائے گا جس کا شمار نہیں کیا جائے گا جبکہ صورتوں کے صرف نام بتائے جائیں گے اس کے بعد سب ساتھی ہم آواز ہو کر 5 مرتبہ پڑھیں گے بسم اللہ الرحمن الرحیم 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 استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ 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 اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ اللہم صلی وسلم
على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله لا إله إلا الله محمد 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 رسول الله صلی اللہ علیہ صلی وسلم. اللہ تعالی علیہ وسلم. سورت فاتحہ شریف. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین. بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین. بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین. بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین. سورت علم نشرح. بسم اللہ الرحمن الرحیم علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا إن مع العسر یسرا فإذا فرغت فانصب وإلى ربک فارغب. بسم اللہ الرحمن الرحیم علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا إن مع العسر یسرا فإذا فرغت فانصب وإلى ربک فارغب. بسم اللہ الرحمن الرحیم علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا إن مع العسر یسرا فإذا فرغت فانصب وإلى ربک فارغب. بسم اللہ الرحمن الرحیم علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا إن مع العسر یسرا فإذا فرغت فانصب وإلى ربک فارغب. بسم اللہ الرحمن الرحیم علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا إن مع العسر یسرا فإذا فرغت فانصب وإلى ربک فارغب. بسم اللہ الرحمن الرحیم علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا فإذا فرغت فانصب وإلى ربک فارغب. سورت اخلاص. بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد.
بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہم یا مفتح الابواب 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 اللہم یا مسبب الاسباب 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 اللہم یا کافی المہمات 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 اللہم یا دافع البلیات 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 اللہم یا شافی الامراض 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 اللہم یا حل المشکلات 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 اللہم یا جواد المنعم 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 اللہم یا مجیب الدعوات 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 اللہم یا حی یا قیوم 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 اللہم یا ذل جلال والاکرام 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 اللہم یا غیاث المستغیثین اغثنا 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 اللہم یا ارحم الراحمین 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 یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیعہ للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیعہ للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیعہ للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیعہ للہ یا سید محی الدین شیخ عبد القادر جیلانی شیعہ للہ یا حبیب رحمت للعالمین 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 یا حبیب رحمت للعالمین
يا شفيع المذنبين یا شفیع المذنبین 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 اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله. اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. اللہم صلی وسلم علی سیدنا محمد قد ضاقت حیلتی ادرکنی یا رسول اللہ. درود حاضر شریف. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد عين العناية كنز الهداية إمام الحضرة من المملكة طراز الحلال ناصر الملل سلطان الطريقة برهان الحقيقة زين القيامة شمس الشريعة شفيع الأمم يوم القيامة سراج العالمين. الله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين أو أدنى مطلوبه المطلوب مقصوده المقصود موجوده والموجود معبوده والمعبود ربه شمس الضحى بدر الدجى نور الهدى إمام المتقين أسفل أسفياء سيدنا محمد المصطفى قبلة العارفين وكعبة الطائفين سيد المرسلين وخاتم النبيين وشفيع المذنبين أنيس الغريبين راحة العاشقين مراد المشتاقين مصباح المقربين شمس العارفين قبلة المخلصين سراج السالكين محب الفقراء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين محبوب رب العالمين وعلى آله وأصحابه وأزواجه وذريته وأهل بيته خدامه وأحبائه وعشيرته وعترته بارك وسلم عليه. صل على جميع الأنبياء والمرسلين والملائكة المقربين وعلى عباد الله الصالحين وعلى أهل طاعتك أجمعين برحمتك يا أرحم الراحمين. درود مصطفى الشريف. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي زين النبيين بحبيبه المصطفى صلى الله عليه وسلم ومن على المؤمنين بنبيه المجتبى. الصلاة والسلام على رسوله سيدنا محمد خير الورى المسير به من فوق العرش إلى تحت الثرى. الحمد لله على ما مضى والحمد لله على ما بقى والصلاة والسلام على رسوله سيدنا محمد خير الورى. مدحتك يا رسول الله صلى الله على النبي الأمي أنت خيار الله المستضعف إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. وارث الأنبياء رسول صاحب الوحي أحمد الشفيع الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. رسول سيد الكونين والثقلين وإمام القبلتين شفيع الأمم في الدارين فتاح فاتح الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. النبي المصطفى رسول سراج العالمين محمود مطيب الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. السيد المعلى رسول النبي الخافقين قاسم خير خلق الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله. أولى من عباد الله يفترون رسول النبي صاحب الدارين خادم طيب الله المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. النبي المزكى رسول تاج الحرمين آمر ناه ناج طاهر الله
المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. هدانا رسول جد الطيبين الحسن والحسين داعم مطهر الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. نبي مختار مرتضى إمام الرسول مقتدى الأئمة المهديين هادم مبين الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. هدانا رسول بهداية الله تعالى مهدي الأمة من الضلالة مهتد مطيع الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. هدانا رسول بهداية الله تعالى مهدي الأمة من الضلالة مهتد مطيع الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. حبيبنا رسول مهدي الأمة سيدنا محمد ورسول صفي حجة الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. سيدنا محمد أحمد حامد محمود محبوب محب الله ومحبنا رسول كريم الله مرضي حبيبنا رسول كريم مرتضى خليفة الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. رسولنا رسول على الدوام نبي طه ياسين قائم حمد الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. أميرنا رسول ونبي كريم سيدنا محمد رسول الله اسمه أحمد ناصر كليم الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. معيننا رسول مدر النبي الياسين إمام أمين الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. مصدقنا رسول وحبيب النبي مزمل بيان رسول الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. شاهدنا شافعنا رسول ونبي مدثر صاحب القرآن نور الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. مذكرنا رسول معطر الروح مطهر الجسم بار جواد الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. سلطان الأنبياء وبرهان الأصفياء مفخرنا رسول صاحب الفرقان علي مكي شكور الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. إمام الأتقياء ناصرنا رسول صاحب الكوثر مرب مدني منير الله. المستغاث إلى حضرة الله تعالى. الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله، المستعان يا رسول الله، الشفاعة يا رسول الله، الخلاص يا رسول الله. سراج الأولياء ضياؤنا رسول صاحب الميزان أبطحي قريب الله.
المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. برهان الأصفياء رسول صاحب الوحي سيد القوم عربي يتيم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. شفيعنا رسول مجزي مهدي قريشي شهيد الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله إمام المؤمنين وزينة الأنبياء والمرسلين ووسيلتنا رسول خادم الفقراء حجازي نذير الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. ختم الأنبياء أحمد وخاتم النبيين رسول ماحي الكفر والبدعة سيدنا محمد بن عبد الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. صادقنا رسول مرسل متوسط رسول متوسل رحيم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله سيدنا رسول مستغيث مقتصد حليم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. أغثنا يا رسول الثقلين أنت حق مبين الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله المشفع يا رسول الله الشفاعة يا رسول الله المشفع يا رسول الله واعظنا رسوله ورسوله المجتبى صاحب الرسالة أول قديم حبيب الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله أكرمنا رسول صاحب الشريعة وكاشف الغمة آخر عزيز الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. أهل التقوى وبرهان الأتقياء رشيدنا رسول صاحب الطريقة شفاء فصيح الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. آمنا بك أنت نبينا رسول صاحب الحقيقة مدري بشير نذير الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله إمام الأمم مقدمنا رسول صاحب المعرفة برهان رحمة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. كبيرنا رسول صاحب الجنة طاهر كريم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. سند العاصين رسول صاحب الجنة فارغ جهنم سلطان انتهامي مؤمن الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله
فقيهنا رسول صاحب الصراط مبلغ عاقب الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. أنت ولينا رسول صاحب الشفاعات أنت ولينا رسول صاحب الشفاعات باذل باطن خليل الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. شفيع أمامنا رسول صاحب التاج والمعراج محلل بإذن الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله ومن النار مخلصنا رسول صاحب المحراب حاشر النبي الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. أفضل من النبيين والصديقين والشهداء والصالحين محبوبنا رسول صاحب المنبر خطيب رحمة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. مبشرنا رسول صاحب البيت عامر كعبات الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله يا رسول الله الخلاص يا رسول الله أكبرنا رسول صاحب المعراج عالم الغني بالله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. نبي آخر الزمان رسول صاحب الاجتهاد منتقم مكرم الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. وفي الدارين صادقنا رسول صاحب الدارين حريص على الطاعة وفي الدارين صادقنا رسول صاحب القيامة ناطق بالحق الشفيع الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. المستغاث يا رسول الله المستعان يا رسول الله الشفاعة يا رسول الله الخلاص يا رسول الله مشفع الأمة يعيننا بالشفاعات رسول صاحب النبوة محرم النبي الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. نبي الرحمة سابقنا رسول صاحب الدارين حريص على الطاعة رؤوف الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله سيد الجن والإنس نبينا رسول صاحب الأمة والنعمة هاشمي كرامة الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله خادم الحرمين وجد الحسنين وصاحب قاب قوسين رسول حبيب قريب الله المستغاث إلى حضرة الله تعالى الصلاة والسلام عليك يا رسول الله. مقربنا رسول إلى رحمة الله تعالى 100,000 صلاة وسلام ورحمة وبركة على أكرم الأنبياء والأصفياء خاتم رسول الله سيدنا محمد الله المصطفى وحبيبه المرتضى وصفيه المجتبى صلى الله عليه وآله وسلم تسليما كثيرا كثيرا برحمتك يا أرحم الراحمين.
اللهم ارحم أبا بكر التقي وعمر النقي وعثمان الزكي وعليا الوفي وسيد الله المرتضى وفاطمة الزهراء وخديجة الكبرى وأم المؤمنين عائشة الصديقة رضي الله عنها والحسن الرضا والحسين الشهيد المجتبى وشهداء الكربلاء والسعد والسعيد وطلحة والزبير وعبد الرحمن بن عوف وأبا عبيدة بن الجراح وأبا عبيدة بن الجراح والعشرة المبشرة وسائر الصحابة والخلفاء الراشدين والتابعين من أهل السماوات وأهل الأرضين رضوان الله عليهم أجمعين. أسألك أن تغفر لجميع المؤمنين والمؤمنات. أسألك أن تغفر لي ولجميع المؤمنين والمؤمنات برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لي ولوالدي ولمن توالد وارحمهما كما ربياني صغيرا. واغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات ومنزل البركات ورافع الدرجات. صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الطاهر الزكي صلاة تحل بها العقد وتفك بها الكرب صلاة تكون لك رديم ولحقه يدا وعلى آله وصحبه بارك وسلم. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت هيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت هيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت هيلتي أدركني يا رسول الله. يا من بيدك مقاليد السماوات والأرض يا من بيدك مفاتيح السماوات والأرض يا من بيدك خزائن السماوات والأرض يسر لي يا الله خزائن السماوات والأرض كلها برحمتك يا أرحم الراحمين. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وزد يا رب على سيد العرب والعجم وإمام مكة والحرم وترجمان لسان القدم ومنبع الأسرار والجود والحكم سيدنا وسندنا وهادنا ومهدنا ومولانا ومولى الثقلين أبي القاسم سيدنا محمد بن عبد الله سيد العرب والعجم زاده الله شرفا وكرما وبرا ورفة ومحبة وتعظيما يا رسول الله صلى الله عليه وسلم. خذ بيدي المدد المدد خذ بيدي المدد المدد يا حبيب الله المدد المدد يا نبي الله المدد المدد يا خليل الله المدد المدد يا صفي الله المدد المدد يا سيدنا محمد بن عبد الله المدد المدد يا عنوس الخافقين المدد المدد يا جد الحسن والحسين المدد المدد يا أمين الأمة المدد المدد يا ختم المرسلين المدد المدد يا شفيع المذنبين المدد المدد يا رسول رب العالمين المدد المدد. صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. سلام بحضور سرور کونین صلی اللہ تعالیٰ علیہ وسلم کے لیے کھڑے ہو جائیں. تو موبائل الصلاۃ والسلام علیک یا نبی اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا نبی اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا نبی اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ السلام. الصلاۃ والسلام علیک یا
یا شفیع اللہ یا شفیع المذنبین السلام الصلاة والسلام عليك يا شفيع المذنبين السلام الصلاة والسلام علیک یا سید المرسلین السلام الصلاة والسلام عليك يا سيد المرسلين السلام الصلاة والسلام علیک یا ختم النبیین السلام الصلاة والسلام عليك يا خاتم النبيين السلام الصلاة والسلام علیک یا من ارسلہ اللہ السلام الصلاة والسلام عليك يا من أرسله الله السلام الصلاة والسلام علیک یا من عظمہ اللہ السلام الصلاة والسلام عليك يا من عظم الله السلام الصلاة والسلام علیک یا من شرفہ اللہ السلام الصلاة والسلام عليك يا من شرفه الله السلام الصلاة والسلام علیک یا خیر خلق اللہ السلام الصلاة والسلام عليك يا خير خلق الله السلام الصلاة والسلام علیک یا جد الحسن والحسین السلام الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين السلام الصلاة والسلام علیک یا رحمت للعالمین السلام الصلاة والسلام عليك يا رحمة للعالمين السلام الصلاة والسلام علیک یا رسول اللہ السلام الصلاة والسلام عليك يا رسول الله السلام تشریف رکھیں کھڑے ہو کر پڑھیں گے شجرا ہم بیٹھ گیا شجاع شریف بطریقہ واسطہ خواجگان قادریہ غوثیہ محبوبیہ بان واعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون اصلها ثابت وفرعها في السماء یا الہ العالمین یا انت خیر الراحمین رحم فرما اپنی ذات کبریا کے واسطے فضل کر یا رب ہمارے حال زموں پر رحم کر ڈال ہم آلود عیسیاں پر رحمت کی نظر تجھ کو اپنی کبریائی کی قسم ہے بے نیاز ہم سراپا معصیت پر کر درے افضال لباس تجھ کو دیتے ہیں تیرے جود و سخا کا واسطہ فضل کا رحمت کا بخشش کا عطا کا واسطہ تیرے رحمت کے خزانے میں کمی کوئی نہیں اور تیرے جود و کرم کی انتہا کوئی نہیں ہم کہیں بے واسطہ کس منہ سے بخشش کے لیے کچھ وسیلے پیش کرتے ہیں سفارش کے لیے بات فیر رہبر شریعت پیر طریقت فقیر بانوا حضرت سید ابو صالح چمن سمدانی پیشوا کے واسطے بات فیر رہبر شریعت پیر طریقت فقیر بانوا حضرت سید ابو صالح چمن سمدانی پیشوا کے واسطے بات فیل رہبر شریعت پیر طریقت فقیر بانوا حضرت سید ابو صالح چمن سمدانی پیشوا کے واسطے صدقہ سید محبوب علی شاہ نور اللہ کامل ولی مقتدا پیشوا رہنما کے واسطے مرشد کلو اللہ شاہ صلی علی کے طفیل تبارک شاہ بسم اللہ نوا کے واسطے واسطہ شاہ گلاب و یتیم شاہ اولا یقین شاہ تقی اور مظفر شاہ سخا کے واسطے اولا حسین شاہ وہاب حاجی قاسم کاملین شیخ قادر شاہ حلیم پارسا کے واسطے
خواجہ نہنیان سیف اللہ براغ شاہ حسن شاہ عبد الجبار رہنما کے واسطے منبع جود و سخا نور الحق عین اللہ شاہ شیخ محی الدین قادر غوث الورا کے واسطے ابو سعید و ابو الحسن یعنی علی اور ابو الفرح عبد واحد شیخ شبلی باصفا کے واسطے عبد واحد شیخ شبلی باصفا کے واسطے حضرت جنید بغدادی سری سخت عرفان بہر معروف قرخی داؤد طائی شاہ ہدا کے واسطے معروف قرخی داؤد طائی شاہ ہدا کے واسطے پیر کامل حبیب عجمی شناسہ سر حق خواجگان حسن بصری پیشوا کے واسطے والد حسن و حسین زوج بطول حضرت علی مشکل کشا مرتضی شیر خدا کے واسطے واسطہ سید الثقلین محشر شفیع المذنبین یاسین مزمل محمد مصطفیٰ کے واسطے واسطہ سید الثقلین محشر شفیع المذنبین یاسین مزمل محمد مصطفیٰ کے واسطے واسطہ سید الثقلین محشر شفیع المذنبین یاسین مزمل محمد مصطفیٰ کے واسطے ہمارے دل رگدائے من ذاکر بذکر اسم ذات آل اور اصحاب احمد مشتبہ کے واسطے وقت نزابہ ایما دنیا سے اٹھانا اے خدا وقت نزابہ ایما دنیا سے اٹھانا اے خدا اور کلمہ طیبہ ہو زبابری شفا کے واسطے قبر میں آرام ہم کو ابتدا سے ہو عطا مرشدان دین پاک مصطفیٰ کے واسطے کر دعا مملوع عیسیاں ہم سب کی یہ مستجاب خواجگان قادری غوث الورا کے واسطے خواجگان قادری غوث الورا کے واسطے حزب البیت شریف اردو بسم اللہ الرحمن الرحیم بلندی والے عظمت والے علم اور دانش والے تو میرا رب اور کیسا اچھا تم پر بھروسہ کیسا اچھا جس کو چاہے نصرت دے تو ہے غالب قدرت والا تجھ سے رحمت کی امید ہے میری سن لے فریاد اپنی حفاظت مجھ کو دے ہر قدر تو بدل میں تیرے چپکا رہوں وہ تیرے بولوں کچھ تو تیرا ہارا چاہوں کچھ تو اس میں سہارا شکی الجن وہم کی دھڑکن سیدھے زن کی آفت سب ہے دل کے پردے کالے غیب کے پر ڈالے تالے ان سے بچا لے ایک تو تیرے مومن جیسے ان پڑے میدہ کے اندر زیر و زبر ہے ان کی حالت تھی ان کی ڈوبی ڈوبی جھوٹے وافق اور وہ بیری ان کو عداوت تجھ سے ٹھہری بولی ٹھٹولی تجھ پہ مارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم پیارے کی ہنسی آئے اور جھوٹتا وہ جاواد رب نے کیا پس پکے کر دے قدم ہمارے اور دے دے ہم پر اپنی نصرت کر دے مسخر موجوں کو جن سے روانی بہر ہے جیسے کیا مسخر دریا کو موسیٰ علیہ السلام نبی کے آگے آگ کے شعلے اڑتے ہوئے ابراہیم علیہ السلام نبی کے آگے مجھے جیسے لوہے داؤد علیہ السلام نبی نے موم کیا تیز ہواؤں اور جن علیہ السلام زیر کیا کر دے مسخر بھی عرشی یا سب ملوت کو بھی اور دنیا کو بھی اور موعود کو میرے یک کر دے مسخر کو کاف پکاروں ہا پکاروں یا عین میں دیکھوں کس پر تیرا ساتھ ہم کو مدد دے اچھے ناصر ہم کو فتح دے اچھے فاتح بخش دے ہم کو والے رحمت کر اے رحمت والے رزق عطا کر اچھے رازق راستہ بتا دے ہدایت کا پنجہ ہٹا دے ظالم کا بگڑی ہماری ہوا بنا دے اپنے گھر کی ایسی ہوا دے رحمت تیری جوش میں آئے غیبی خزانے خوب لٹائے اور ہم کو اٹھائے اپنے کرم سے زندہ رہے ہم پورے برم سے دین میں اپنے پکے رہے
اور دنیا میں بھی سچ رہے، اخرا کا بھی دھیان رہے، سالم یہ ارمان رہے، سالم یہ ارمان رہے، تجھ میں قدرت سب کچھ ہے، تو اگر چاہے سب کچھ ہے، مولا مولا اور بھی سن، ہم ہے نرگن تو باگن، کاموں میں آسانی ہو ایسی جیسے پانی ہو، دلوں کی راہ دلوں کی راحت ساتھ رہے اور جسموں پر بھی ہاتھ رہے، دین سلامت دنیا بھی، گھر میں رفاقت باہر بھی، پردیس میں تو دم ساس بنے اور دیس میں تو ہم راز بنے، جتنے اسلام کے دشمن ہیں گہری تماچے ان کے لگیں، جن سے ان کے چہرے مٹیں، ایسا غضب ہو ان پر نادل ہلنے نہ پائیں، اپنی جگہ سے کر سکے کوئی وار نہ ہم پر، ایسی قدرت ہم کو عطا کر، اندھا کر دے عیدا کو جب نور نہ ہوگا آنکھوں میں، اور قصد کریں گے چلنے کا تو کیسے چلیں گے سیدھا رستہ، جب تیری نصرت ساتھ رہے تو دشمن کی کیا ساکھ رہے، ایسا دبائیں اس کو ہم اور قید کریں ایک کونے میں، آگے بڑھے نہ پیچھے ہٹے، دکھدا میں بس پڑھ کے مٹھے، صدقہ آپ یاسین صلی اللہ علیہ وآلہ وسلم کا یا رب، جن کو کیا قرآن حکیم، کہا تو نے جنہیں آپ مرسل ہے اور راہ حق کے واصل ہے، عزت رحمت آپ کو دی اور نازل آپ پر وہی ہوئی، آپ نے ڈرایا قہر سے تیرے غافل سرکش قوموں کو، وہ قومیں جو بھول میں تھیں جن کے بڑوں کو خوف نہ تھا، غفلت میں جب دیکھا ان کو حق کا کلمہ ان سے کہا، جب پورا آپ نے قول کیا اور دل نے سب کے مان لیا، پھر اس پر بھی ضدی منکر ہوئے، اب تو ہی بتا کیا چارہ رہا، پس ڈال دے ان کی گردن میں بھاری بھاری توق بڑے، ٹھوری تک جو پھیلے رہے اور گردن کو جو قید رکھے، آگے ان کے پہرا ہو اور پیچھے ان کے پہرا ہو، پہروں میں وہ ایسے گریں دیکھ سکے نہ دنیا کو، شکلوں پر پھٹکار پڑے اور رسوائی کی مارے پڑے، تیرے در سے اے زندہ تیرے گھر سے اے قائم، اور ذلت ان کی پوری کر جیسا انہوں نے ظلم کیا، توسین میم ہا میم عین سین کاف، قدرت مخفی مولا نے دو دریاؤں کو جاری کیا اور دونوں مل کر بہتے ہیں، پھر برزخ حق نے دونوں کو ملنے سے باہم روک دیا، حامیم کام میں گرمی آئی اور نصرت رب کی پائی، حامیم پا خدا ہے اپنا ٹھکانہ جس کے نوشتے نازل ہوئے، جس نے خطا کو معاف کیا سزا میں پکا رحم میں اعلی، یعنی خدا واحد وہ یکتا، اس گھر کو دیکھا کیسا بنا، بسم اللہ کا دروازہ ہے، تبارک کی دیواریں ہے، یاسین کی برکت چھت میں ہے، کاف آیا عین صاد اس کی کفایت ہے، حامیم عین سین کاف کی جب حمایت ہے، نام خدا بس کافی ہے، جب عرش کا دامن تھام لیا اور حق کی نظریں ہم پر پڑی، پھر کس کی قدرت آگے بڑھے اور حد میں خدا کی ہم اور حد میں خدا کی ہم سے لڑے، قرآن میں ایسا لکھا ہے محفوظ نوشتہ کہتا ہے، اچھی حفاظت مولا کی جس کی ولایت ازلی ہے، قرآن میں ایسا لکھا ہے محفوظ نوشتہ کہتا ہے، اچھی حفاظت مولا کی جس کی ولایت ازلی ہے، جس نے سنبھالا نیکوں کو بس اسی پر بھروسہ اپنا ہے، نام میں جس کے اثر ہے ایسا پڑھو اسے تو مٹے ضرر، ساری قوت اس کے بل پر وہ رب ہمارا عزت والا، حمد ہے ساری اللہ تعالیٰ کی، رحمت اس کے رسولوں پر، پاک نبی محمد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم پر، اور آپ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کے سب یاروں پر، آل اور سب گھر والوں پر، رحمت والے مولا کی۔ اللهم صل وسلم على سيدنا محمد قد قتلتنا ارجوكنا يا رسول الله، یا اللہ کریم کسی بھی اشرف کے سچے اور پاک ناموں کی برکت سے اور باوسیلہ قطب الاقطاب غوث ثقلین غوث العظم حسنی حسین محمد ربانی سرچمہ الفانی سید محی الدین شیخ عبد القادر جیلانی رحمۃ اللہ علیہ، اور حضور اکرم نور مجسم شفیع معظم امام الانبیاء تاجدار عرب و عجم حبیب کبریا حسن وسیل عاصم سیدنا و کریمنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے طفیل ہمارے حال پر رحمت، آمین، یا اللہ کریم ہمیں بن بزرگوں کے نقش قدم پر چلنے کی توفیق عطا فرما، یا اللہ کریم جو کچھ اولیاء کرام کو عطا فرما ہمیں دے، یا اللہ کریم اس ختم خواجگان شریف اور حضرت عام کا سوا حضور صلی اللہ علیہ وسلم کی خدمت میں حدیت تحفۃ پیش کرتے ہیں، اور آپ صلی اللہ علیہ وسلم کے طفیل جمیع انبیاء کرام اہل بیت اطہار صحابہ کرام تمام شہداء و صالحین اور بزرگان سلسلہ
قادریہ غوثیہ چشتیہ نقشبندیہ سہروردیہ جملہ خاندان طریقت کے بزرگوں اور کل مسلمان مردوں عورت چھوٹے بڑے جو اس دنیا فانی سے رحمت فرما گئے ان سب کی روح کو پیش کرتے ہیں قبول فرما بالخصوص ہمارے مرشد فقیر سید محبوب علی شاہ غوث الزمان رحمۃ اللہ علیہ کو پیش کرتے ہیں قبول فرما ان کے درجات بلند فرما ان کے اہل و عیال ان کے بیوی بچے بہن بھائی والدین مرید خلفاء استاد مرشد چاہنے ماننے والے فیض پانے والے جو کوئی بھی دنیا سے پردہ کر گئے ان سب کو پیش کرتے ہیں قبول فرما بخشش فرما بالخصوص اس محفل پاک میں جتنے لوگ شامل ہیں ظاہر شامل ہیں باطن شامل ہیں آن لائن شامل ہیں صاحب خانہ شامل ہیں سب حضرات حاضر و غائب کے جو بھی لواحقین دنیا سے پردہ کر گئے ان سب کو پیش کرتے ہیں قبول فرما بخشش فرما یا اللہ کریم اس ختم خارجان شریف کی برکت سے ظاہری باطنی مشکلات سے نجات عطا فرما ظاہری باطنی بیماریوں سے شفا عطا فرما مخلوق کے ارشاد سے بچا کر اپنی حفاظت میں یا اللہ کریم غیروں کے دروازے سے بچا کر اپنے دروازے سے ہر قسم کی نعمت عطا فرما یا اللہ کریم امت مسلمہ پر رحم فرما اور اصلاح فرما بالخصوص کشمیر و فلسطین کے مسلمانوں کو فتح و نصرت عطا فرما یا اللہ کریم جو لوگ محض آپ کے یا اللہ کریم اس علاقے اس بستی پر رحم فرما اور یہاں کے رہنے والوں کو نیک بنا کر آپس میں اتفاق و اتحاد نصیب فرما اور یہاں سے ہمارے سلسلے کو مزید فروغ عطا فرما یا اللہ کریم جو لوگ محض آپ کے عطا سے دور نزدیک سے سفر کر کے تشریف لاتے ہیں یا خط یا فون یا آن لائن کمنٹ وغیرہ کے ذریعے آپ کی بارگاہ میں دعا کے لیے درخواست کرتے ہیں اور جو لوگ اس وقت ہمارے ساتھ محفل پاک میں شامل ہیں ظاہر شامل ہیں باطن شامل ہیں آن لائن شامل ہیں صاحب خانہ شامل ہیں سب حضرات حاضر و غائب کی نیک دلی خواہشات پوری فرما کے ظاہر باطنی نعمتوں سے مالا مال فرما انصرنا فإنك خير الناصرين واغفر لنا فإنك خير الغافرين وارحمنا فإنك خير الراحمين وافتح لنا فإنك خير الفاتحين وارزقنا فإنك خير الرازقين واحفظنا أهلنا مالنا أولادنا والدينا أستاذنا مرشدنا مريدنا فإنك خير الحافظين سبحان الله والحمد لله ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم صلى الله تعالى على خير خلق سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. لا الہ